Salam alaikum wa rahmatullahi wa barakatuh, Azul Filaoun tout le monde. Donc ça va être la deuxième vidéo. اللي غادي نتكلموا فيها ماشي على لي دات فيفا ولا لي زيسيونس فيوتور. اي مناصر ولا متتبع الفريق الوطني على بالو بلي عندنا ماتش كونت لو توغو وعندنا لالي رتور كونت لا زومبي. كل واحد وعنده رأي. Tu vois, la Togo, c'est la prochaine CAN, les qualifications de la prochaine CAN. ولا زومبي سي لا روسي 2018 اللي الحظوظ تاعنا راهي مرهونه، واحد ما يكذبش على خوه مع سكي سي باسي. اون اسبيغي كو لا كان سوا اون بون بريباراسيون بور نوتر ايكيب مي بون. المهم خوتي، موا لا بوزيسيون تاعي ولا لو بوين دو فيو تاعي فيما يخص الفريق الوطني هو التالي. الفريق الوطني راه محطم. الفريق الوطني تاع 2014 وشويه في ليرغوكوف نساوه. Les 7-0, les 6-0, les 5-0, pour l'instant, on va les oublier. Le problème qui existait avant, c'était qu'on n'avait peut-être pas d'entraîneur. On avait un entraîneur, mais on pouvait pas. On n'avait pas trouvé. On avait quelques lacunes en défense, mais on n'avait pas trouvé un système de jeu ماشي اللي يناسبنا، ولكن المدرب اللي كان ذاك الوقت ما كانش يستعمل ان سيستم دو جو اللي كان يناسبنا سورتو خارج الديار. مع مرور الوقت تدهورت لا سيتوياسيون تاع الفريق تاعنا، ولات دروك on n'a pas d'équipe, on a carrément plus de joueurs. Et c'est pour ça que vous entendez à droite et à gauche la nouvelle polémique, c'est pour les enterrer, pour qu'ils ne reviennent plus. Parce qu'ils disent que les joueurs راهم يقولوا بلي ما نجوش حنايا، رانا خايفين ما نجوش اكسيتيرا، وراهم يدخلوها لكم في تاع قلنا لكم. خوتي، الفريق الوطني بمشاركة أطراف عديدة حطم، بدعم مباشر من طرف البلاطوهات حطم، بدعم و واش باه نقول لكم انايا مواظبة على ذلك. يعني صافي ان an et demi bien avant la venue de Gourcuff. فلا ابري لو ماتش المان الجيري بدات الدعوه خاصنا نبنيو ونوجدو منا هذيك، وهما ما حوسوا يبنوا، ما حوسوا يوجدوا. هما حقيقه وجدوا الحاجه، مي وجدوا لتحطيم الفريق الوطني. On peut pas parler de date FIFA, mes amis, à cet instant-là, sachant qu'on n'a pas d'entraîneur, sachant qu'il y a un flou total concernant la fédération. يوم بعد يوم، أسبوع بعد أسبوع، الأصداء راهي تجينا واللي نيوز راهم يجيو، ورانا دروك عارفين في الوقت الحاضر le 22 février par exemple que tous les candidats qui ont été plébiscités ولا اللي تكلموا عليهم في لي شين تيفي ولا تكلمت عليهم الجرائد ولا تكلمنا عليهم احنا هنا في اليوتيوب، la plupart n'ont pas le droit de se présenter. Les gens peuvent te dire que c'est une dictature, mais moi j'ai un point de vue là-dessus. خويا انت راك في الداخل في الفوتبول، راك عارف الفوتبول كي راه يدور، راه على بالك باللي باش تدخل في اللعبة، باش تكون خصك تدخل في l'organigramme. Il fallait être président de club, il fallait rentrer dans le système. Vous êtes tous les fils du pouvoir et vous êtes tous ناس مكونين وعايشين مع هذا السيستم. دونك تعرفوا كومون سا مارش، والشعب يعرف كومون سا مارش، وكل واحد على حساب التواجد تاعو راه عارف السيستم كومون سا مارش. اللي راه يامبورتي يعرف، واللي راه يخدم في الاذاعات يعرف، ولا راه جورناليست يعرف، واللي راه سامبل سيتويان يخرج كارطه في لاميري يعرف باللي الدعوه راهي سافا با، وهاك يتمشى الدعوه. لا اللي يخترشي، ولا اللي تكذب، ولا اللي تفوت بالبيسطا، ولا اللي يخلق كود بوس، ولا اللي تتبع مجموعه ضد مجموعه. الناس هادو بغاو يترشحوا وهما ما عندهمش ضروب باش يترشحوا.
بغاو يكونوا مدربين بصح اللي كيعرف باللي باش يكون مدرب خاص يكون اللي يولي رئيس الفيدرالية هو صاحبك. دونك خوتي pourquoi parler de date FIFA, pourquoi parler de d'échéance alors on est en stand-by, pour ne pas dire on est en net recul depuis plusieurs mois et ça continue. On s'est transformé en une équipe qui a encaissé des buts à l'extérieur et qui avait des lacunes, à une équipe qui n'avait aucun âme, aucun fond de jeu. L'équipe a été chamboulée à un mois d'une compétition, même pas un mois en plus. Des joueurs ont été écartés pour des causes multiples. Il y a eu ce qu'il y a eu. Et après, les plateaux télé, les journalistes et plein de... Il y a même des supporters algériens, c'est leur droit. Ils ont demandé de faire un changement radical, de changer toute la politique. Et voilà. رانا في مفترق الطرق والوقت راه يفوت وحالة تاع الكرة الجزائرية بطولة وفريق الوطني ما راهيش تعجب. سكي بيزار et c'est une indication اللي أنا يمكن ناخدها بعين الاعتبار c'est que le bilan financier et moral et le bilan de Monsieur Rorawa a été approuvé. Donc ces présidents de club-là, les gens qui sont concernés pour le vote, si M. Rorawa se présente, ils vont voter pour lui. Maintenant, nous, on veut un changement. On veut que l'équipe nationale elle est en otage. ولا تخرج اللي راهم هاك يبداو يتكلموا على الفوتبول ويبداو يحترموا الناس ويبداو يحترموا مشاعر الناس وما يخلطوناش شعبان مع رمضان. ما تخلطليش الزيادوين والاصل والفصل وما تخلطليش التريكو مع هذيك. الفريق الوطني راه في حالة اللي يمكن كان فيها في 2002 2003 2004 وين صرات اون ايكيب دو غيريي اللي راحت لعبت كاس افريقيا تاع تونس. Notre équipe était en remodelage après la Coupe du Monde. Maintenant, elle est détruite et elle doit être reconstruite. Donc, pour moi, le plus important, c'est d'être fixé. C'est que cette équipe-là, on lui trouve le plus vite possible une solution. Une solution اللي تمكن الفريق الوطني باش يعاود الناس تبدا تخدم ونعاودو نجمعوا فريق كومبيتيتيف ويلعب لي كاليف. ما نظنش باللي روراوا ولا الفيدراليه ولا اللي منعتنا من لي دات فيفا وماشي اللاعبين. دابور يا ان جورناليست كي لا بيان اكسبليكي في قناه الهداف tu ne peux pas parler de date FIFA باش تروح باش تلعب نتا دات فيفا هذيك باش تعاود ترقع. ياك راكم تقولوا ما كاش بريكولاج اللي نبداو بديه جديده اللي ان ريكومونسمون على كاس ديبار. باش تبداها بفريق، تبداها بمدرب يعيط الفرق، تبداها بستاف تكنيك، تبداها برئيس فيدراليه ومكتب فيدرالي يتشاور باش يعينوا مدرب، تبداها بمعرفة من هو رئيس الفاف المقبل. sachant que le vote c'est le mois prochain. donc من الموا بروشان ما عندك رئيس فيدرالية حتى الآن، يعني سيد راه ديميسيونير ولا بارتان ولا reconduit on le sait pas. Les joueurs sont dans l'incertitude. Les joueurs ont été touchés moralement. Les gens te disent انا نقول لك علاش سليماني يا سيدي ما راهش ماركي باسكو لو سيستيم دو جو. علاش ما تشوفوش من الناحيه تاع سليماني ce qui s'est passé avec lui en équipe nationale, que ça soit son rendement, il était muet, il marquait pas, ce qui s'est passé avec les journalistes. تأثر على اللاعبين الناس اللي كيما رئيس مبولحي اللي يقول له احنا جزائريين اكثر منك لخاطش انت امك ولا باباك كونغولي. Comment vous voulez que ces gens-là reviennent à de meilleurs sentiments vis-à-vis de vous, pas vis-à-vis de l'équipe nationale. Ils savent que vous nuisez à cette équipe. Ça y est, جربوها معكم. Que ça soit في تاع الفيستير،
في لو كا تاع غوركوف. غوركوف فوزات لي بروميي اللي ملي جاو نتوما هذاك ماتيماتيان قرا في ليسي شا درب البارسا ما كنتوش تحترموا مدرب. يافي ني بوليميك ني غيا ني سان جويي ني سيفلي ني والو، كان عاد كي جا ما احترمتوش السيد، ما تحترموش الناس نتوما. جا راجيفاك شكون هذا غانا دوك نشوفو، ومن بعد كي طردوه لا سي ان غران اونترينور، ومن بعد كي جابوا لي كنز باراي في وقت سعدان واللي قبلو بن شيخه. vous ne changerez jamais, vous n'œuvrez pas pour le bien-être, l'équilibre et surtout un climat serein اللي يمكن يتشكل فيه فريق وطني ويصرى فيه ان فوت ويتعين مدرب والتشجيعات ولا التمنيات ولا المساعدات المعنوية بعداك، غير المعنوية. عندي انا الوسيلة باش الفريق الوطني، بصح ما نمدش انا الوسيلة. وكي صرا ما صرا جبت لنا بروغرام جاي تجري كتبته في الليل والهداف داروا لك شوية تاع ان بتي كور ميتراج وقسته لنا. الفريق الوطني بور لانستون ما تبقاش تحوسوا على لاعبين ولا والو. خاص رئيس فيدراليه، خاص ستاف تكنيك دي تيان، فيها خدمه، فيها تعيينات وانتخابات وجدال ودبات في البلاطوهات وغادي مين يعينوا يبداو. شوف لوريزون إلي ماشي مضبب، لوريزون إلي نوار. جو سوي تري بيسيميست، ماشي بور لافنير د ليكيب ناسيونال. لافنير ليكيب ناسيونال كانت قبلنا وتكون معانا وتكون مورانا وتكون كانت قبل الناس هادو اللي راهم اللي قالك احنا درنا النجمة ودرنا، كانت قبلهم وراهي موراهم وكي يروحوا هما كاع مع الدنيا تزيد تكمل الكرة الجزائرية. سي كو افيك سي جينيراسيون لا، افيك سي جوور لا، افيك لو بوتونسيال كون بو فير في الجزائر وخارج الجزائر، يعني سي ان بوتونسيال انورم اي سي ان غاشي. الناس يقول لك سيتي ان غاشي بور لا جينيراسيون تاع 82 باسكو فالي elle pouvait il fallait et c'était tout à fait normal qu'elle récolte beaucoup de titres et qu'elle participe à beaucoup de coupes du monde. C'était une génération en or. On a une autre génération en or qu'on a détruit, qu'on a accusé, qu'on a diffamé, qu'on a soutenu à moitié. فرقنا بين الجزائريين. عباد الله يا عباد الله، كيفاش نتايا تتقبل في بلاطو تمريح مع جماعة تاع لي جورناليست وكاع الله يبارك، دي بير دو فامي، دي عندهم دي غران بير، ينطق واحد يقول لك انا نحس هذاك ماشي جزائري اكثر مني، وحتى واحد ما يجاوبو. كيفاش بغيتو يتكون فريق وطني، كيفاش بغيتو نتوما مدرب يبقى ويخدم وانتوما اي مدرب يجي يا ما يعرفش يا جبتوه باسكو فرنساوي راكم تمدوا الدوفيز. كيفاش بغيتو لاعبين يحضروا في ظروف عادية وانتم تهاجموا كل ما يفعله مدرب ورئيس فيدرالية ولاعبين بدليل وبدون دليل، ودي فوا تزويرا ودي فوا قاع تغيير المعطيات. كيفاش بغيتوا تتحصلوا على فريق وطني؟ لا ريسبونسابيلتي انكومب ا تو الموند et le supporter مسكين il supporte les défaites, il supporte les déclarations intolérables et injustifiées et غير نورمالمون غير ممكنة في بلاطو تاع تيلي ولا تاع رياضة. كيفاش بغيتو نتوما تعطوا حلول للفريق الوطني وانتوما ما تعرفوش تحلوا مباراة؟ كيفاش بغيتو نتوما ديروا برنامج وانتوما ما خدمتوش لا في ميدان ولا في دراسة ولا والو غيان؟ لو فلو اي توتال. سيت ايكيب لو كا ماتنون تاعها راهي محطمة. On n'a pas de défense, on n'a pas de milieu, l'attaque est muette, on n'a pas d'entraîneur.
الشعب غاضب على الفريق الوطني. الشعب كان اللي يتفهم كان اللي ما تفهمش. ومالغري ça jamais vous avez essayé de calmer, jamais vous avez essayé de vraiment passer à autre chose. لا جينيراسيون تاع 80 82 خوتي كي راني نهضر معاكم دروك، الجينيراسيون هذيك راهي تقريبا كاع عندهم داخلين في الستينات. Comment on peut comparer des gens qui ont 25 ans avec des gens qui ont 60 ans? Comment on peut laisser cette parodie هاد المهزله هادي تاع وكا كنت انا على ديداني وما كاع ما يضربوهاش. Comment on peut accepter ces choses-là? Le conflit de génération, il existera toujours, il existe dans des familles. في عائلات كاينه اب تاع السبعينات واب تاع التسعينات واب تاع دروك ماشي كيف تربيه ولا ماشي كيف الامهات تاعنا وجدودنا وكاع ماشي كيما الامهات تاع دروك ولا بلا ما نقصوا من الحاجه. وهذا سي ان اكزومبل peut-être il est simpliste, mais c'est le meilleur exemple que je puisse donner pour l'instant. Comment un ancien joueur peut enterrer يعرف شي على الفريق الوطني ويعرف شي ويعرف قيمه وهذه وصرات له كيفاش واحد صرات له ما يتفهمش واحد صرات له 30 سنه موراه. Comment des entraîneurs peuvent condamner des entraîneurs alors même eux داروا des fiascos? Comment un entraîneur اللي عنده اسم تاع entraîneur غير هكا كيما اكسبير اون بوليتيك هادوك دي فوا تلقى ايميسيون يجيبوا لك واحد يقول لك متخصص في علم مش عارف واش وهو كاع خاطئ فعنده ديبلوم ما خدامش. هذا ما عنده لا ديبلوم غير قاعد وغير شيعه بلا شبعه. Je suis désolé, des fois je suis obligé. C'est avec respect, hein, مانيش مي ها بركونا خويا. الفوتبول راه مريض. المريض تجيب له طبيب، ما تجيبلاش تاع العقاقر، ما تجيبلاش واحد تاع الحكمه. عندي الحكمه باسكو لاعب فوتبول، عندي 30 عام ولا 40 عام تاع فوتبول، راهي عندي الحكمه، عندي التجربه، جي ليكسبيريونس. لا، خاصها طبيب، خاصها رئيس فيدراليه كيما قلت لكم. ان جيستيونير سي كالكان اللي عنده قلت لك عنده دخلات، يعرف لي كوليس. il faut de l'expérience surtout هنا في l'Afrique. Un entraîneur, je ne parlerai ni de national. خاصنا un entraîneur qui connaît son métier avec un staff algérien ou même كاع même كلشي algérien, mais des gens qui sont sur le terrain, des gens qui ont prouvé, des gens يعرفوا باللي كي غادي يقدموا الفريق الوطني ها راهي لا بريسيون كي دايره. ils vont pas être lâchés ni par la presse et au moindre faux pas. Des fois le sport est ingrat. C'est pour ça que je dis, si ça reste du sport, faut pas cracher sur les joueurs, faut préserver. راهي محطمه لا يمشى تقد تلايم استحفظ على هاد اللاعبين. الناس راهم يقولك ما شفتهمش انا اللاعبين. خاصك يكون عندك، خاصك تزابي. ben oui. Nous, les week-ends, on zappe, on voit des Algériens jouer dans des championnats européens. ما تلقاش كاع تلقى فرنسا، بصح كاين. تما يا ماتش دو ليغ شامبيون باذن الله غادي نشوفوا ان شاء الله دو جوار الجيريان يلعبوا 8e de finale de coupe، un quart de finale ou je sais pas quoi, 8e de finale de Ligue des Champions. Je suis un peu fatigué parce qu'il est presque 4 heures du matin. ما يكونش عندي الوقت باش نديرها من بعد. دونك بغيت parce que j'ai eu plusieurs questions de compatriotes هنا في اليوتيوب et donc je réponds. Pourquoi j'ai pas parlé de date FIFA? واش دير بهم date FIFA صاحبي؟ عباك تروح تلعب غير كيما هاك باش تلعب كونتر الطوغو، غير كيما ليكيب اللي نصنعت un mois avant la Coupe d'Afrique et tu auras de pires résultats qu'avant. تولي تاكل الشكاره في لافريك مع لي زيكيب اللي كنت تضربهم بستة في بليده. والله العظيم خوتي
هادي البلبله تاع اللاعب المحلي وهداك ولي اون ا دي طالون وهاد لا بروباغوند. سي ان اونترينور شوازي اللي يليق للفريق الوطني هو اللي يليق يكون له الاختيار. خص يكون ان ستاف هو اللي ديسيدي، ما نفرضوش اشخاص باش يكونوا رؤساء الفيدراليه و ان ميم طون ما نفرضوش على مدرب يجيب تال و تال joueur. On doit avoir des gens qui doivent diriger sainement cette fédération. Après, faut pas s'attendre au miracle. شفتوا المينيس كي داير، راكم شفتوا لي سكوندال في كاع لي فيدراسيون، راكم شفتوا الحاله تاع البطوله الوطنيه، تاع التسيير تاع البطوله الوطنيه، راكم عارفين في نفس الوقت باللي من الشيء صعيب، شيء صعيب بزاف. tu appliques les lois tout de suite. l'intransigeance تاع l'application des lois، الشعب يخرج تكسار تهراس. راكم شفتوا شرافي بجايه وهران يا جو بونس اون ديزان داني ابري كي خسرت المولوديه مع شلف وطاحت، خاصو يخرجوا كسروا، تعاقب كلوب بويكلو يخرجوا لك. Ça veut dire que les présidents, tu vas les faire rentrer tous en prison. Personne ne paye ni cotise ni rien. Même la personne la plus intègre ne pourra pas travailler correctement. Ça veut dire le chantier راه كبير، ولا نعاود نقولوها الشونتي راه كبير. Ouais. C'est pas des personnes et des lois qui vont changer الوجه ولا القيمة تاع البطولة الوطنية ولا نتائج الفريق الوطني، ولكن مجهودات الجميع. Les gens là doivent s'unir même avec Rorawa normalement pour trouver une solution. Mais les gens choisissent l'affrontement. الناس تبغي l'affrontement وبالحيلة، بالحيلة وبالمكر فهمت. وهذا الشيء اللي ضر الفريق الوطني. واحد متشبت بالسلطة باسكو راه عارف باللي هادوك خردة، والخردة الأخرى pour nuire à cette personne là نساو رواحهم ومعاد فهمت خربوا في جواره في حتى دروك رابط ماشي ليستر اللي رابط ولا رابط ليستر يا بن شيخ. انا ما تهمنيش، انا يهمني كيري بالفريق الوطني. كونتي شراوه وراح، نتوما حطمتوا الفريق الوطني غير بالكلام والهضره. وماتنون اون بلو دو ايكيب ناسيونال، ما كانش. يجي لونترينور دروك غادي يعاود بروسبكسيون من جديد. لو سكوتيزم كيما قال سيلي كنس، لو سكوتيزم دروك غادي كي شغل ما غادي نبداو فوتبول من جديد والله العظيم. Ah oui, qu'est-ce que tu vas utiliser les 23 joueurs اللي بهدلوا البلاد؟ هاو قلتو بهدلوا البلاد والمهزله وكاع. Est-ce que tu vas ramener des joueurs اللي راهم يدبزوا مع لي زونترينور ويدبزوا في وسط التيران ويضرب خوه غارديان والزوج يكذبوا في انترفونسيون؟ با خطينا من البوليميك. دابزوا بالباز والزوج لا نو ريغولي. خوتي مصلحة الفريق الوطني هي تعيين رئيس فيدرالية و DTN جديد. Il faut qu'une équipe dirige le football en Algérie, la fédération algérienne de football. Ils doivent déjà, le plus vite possible, après la désignation d'un président de fédération, ils doivent y avoir un staff avec un entraîneur et commencer à bosser. Et ça serait bien de garder l'ossature et de combler les lacunes et de soutenir cette équipe. الجوارة من les journalistes ما حنايا اخوتي ما حنا. Et ça va être très très dur. Il a suffi d'une sortie d'un premier tour كان اللي بان على وجهه وكان اللي بان على مقصوده هو التحطيم. هذا ما كان. خوتي مسلم عليكم بزاف، عزو الفلاون tout le monde. Désolé pour la lenteur des vidéos, mais c'est comme si au lieu de me parler tout seul, je vous parle à vous. هذا ما كان. Voilà. نعاود نقولها لكم، vous êtes les bienvenus pour toute اي حاجه تقترحوها، un sujet, je suis là pour répondre aux commentaires. كاين اللي يجاوب عليه نهار يومين روطار يسامحوني الناس. هذا ما كان، قضيه وقت وهذا ما كان. مسلم عليكم بزاف، ازول في لون tout le monde. Même moi je suis fatigué. Et à la prochaine. Salam.